بلوچستان پاکستان ءِ مستریں صوبہ انت۔ بلوچستان ہمک وڑیں گواجن ءَ چہ سرچکار انت۔ بلوچستان ءِ سیمسر گوں افغانستان ءُ ایران ءَ ہمگرنچ انت۔ زربار ءِ نیمگ ءَ بحیرہ عرب ءَ گوں ہمگرنچ انت۔ اے میان استمانی بیپار ءِ واستہ یک گیٹ وے زانگ بیت۔ نصیر آباد ءِ دمگ منگولی ءِ دمگ ءَ میر سونا خان کولوئی ءِ نام ءَ گوں ہمگرنچ لنک روڈ گوستگیں بازیں سال ءَ چہ پرشت ءُ پروش انت۔ 4 سال ءَ پیسر لنک روڈ ءِ جوڑ کنگ ءِ کار بندات کنگ بوتگ۔ سنگ ءُ بجری ایر کنگ بوتگ، چریشی ءَ پد کار کنگ نہ بوتگ، مہلوک جنجالانی آماچ انت۔ تربت ءَ گورنمنٹ گرلز ڈگری کالج ءِ چیردستی ءَ کرپشن ءِ گرودار ءِ بابت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ نودربراں مزنیں کساسے ءَ بہر زرتگ، نودربرانی نیام ءَ مقابلہ ہم بوتگ۔ کوئٹہ ءَ ٹماٹر ءِ نہاداں مزنیں کساسے ءَ گران بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ سیری 50 کلدار ٹماٹر بہا بوؤکیں نوں 300 کلدار ءَ سر انت۔ اے دگہ سبزیانی نہاد ہم مزنیں کساسے ءَ گیش بوتگ۔ دکاندارانی گوشگ انت کہ کوئٹہ ءِ نہادانی ٹماٹر ءِ تنگی ودی بوتگ، چریشی ءِ سبب ءَ ٹماٹر گران نہاد انت۔ پیسرگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ ملک گوستگیں 4 سالاں معاشی بحران ءُ غربت ءِ شکار انت۔ اے غربت گیش بوان ءَ کسان ءُ آبادکار پریشان، کم نہاد ءَ شکر کنڈیل بہا زورگ بیت، بلے شکر ءِ گران۔ کم نہاد ءَ شکر کنڈیل بہا زورگ بیت، بلے شکر ءِ نہاد گران انت۔ آرت ءِ نہاد ہمک روچ گیش بوان انت، جست کنوک کس نیست۔ آرمی چیف فیلڈ مارشل سید عاصم منیر ءِ چیردستی ءَ جی ایچ کیو راولپنڈی 272ویں کور کمانڈرز کانفرنس ءِ انعقاد بوتگ۔ I S P R ءِ ردا ملک ءَ ناشرکاری ءُ جرائم سیاسی سروک ءِ تہا سنگین ہترہ قرار دیان ءَ واضح کتگ کہ نوں اے وڑیں عناصر گیش اوپار کت نہ کنت۔ فورم ءَ بھارت ءِ سیاسی ءُ عسکری قیادت ءِ اشتعال انگیز بیانات ءِ سرا شدید تشویش درشان کنان ءَ خبردار کتگ کہ بھارت ءِ کجام ہم جارحیت ءِ زوت فیصلہ کن پسو دئیگ بیت۔ کے پی کے ءِ سروزیر علی امین گنڈا پور ءَ صوبہ ءِ سروزیر ءَ چہ دستکش بوگ ءِ جار جتگ۔ آئی ءَ گوشتگ کہ بانی پی ٹی آئی ءِ گوشگ ءِ سرا چہ اگدہ ءَ دستکش بوگ ءَ آں۔ ما بانی پی ٹی آئی ءُ پارٹی پالیسی ءِ واستہ ہواری ءَ کار کنوکی دیمروی کنیں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد قیصر ءَ گوشتگ کہ ملک ءِ موجودہ حالات ءِ واستہ مزنیں الائنس ءِ ضرورت انت۔ بانی پی ٹی آئی ءَ محمود اچکزئی ءِ سیاسی فکر ءَ دیستگ ءُ آئی ءَ اپوزیشن لیڈر جوڑ کتگ۔ ممبران اسمبلی ءَ رشوت داتگ ءُ قانون سازی کنگ بوتگ۔ ہما ترمیم ءِ ہلاف اوشتاتگاں، آئی ءِ ہلاف کیس جوڑ کن۔ ما ہمے واستہ اتکگیں کہ عدلیہ ءَ گوں اظہار یکجہتی بکنیں۔ امیر جماعت الاسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ حکومت ءَ دہکانانی بیڑہ غرق کتگ، پنجاب حکومت ءِ زرعی پالیسی ءَ زراعت ءَ گیش تباہی نیمگ ءَ برتگ۔ 97 درسد کسانانی دہکان نظرانداز، وہدے کہ جہانگیردار حکومت ءِ بہر انت۔ سولر ٹیوب ویل ءِ سرا ہم حکومت اعتراض انت۔ آئی ءَ گندم ءِ نہاد 4500 کلدار یک من قرار، کھاد ءُ درمانانی نہاد ءَ 50 درسد کمی ءُ سیلاب زدگاناں 40,000 کلدار فی ایکڑ امداد دئیگ ءِ لوٹ کتگ۔ سپریم کورٹ ءِ ہشت باسکی آئینی بینچ ءِ دیما 26می آئینی ترمیم ءِ ہلاف درخواست ءِ سرا تچک ءَ سماعت بوتگ۔ بینچ ءِ سروکی جسٹس امین الدین ءَ کتگ۔ آئی ءَ گوشتگ، داں وہد ءَ آئین بدل نہ بنت، انوگیں آئین ءِ سرا انحصار کنگ ءَ انت۔ کیس گوشدارگ ءِ نیاما وکیل حامد خان ءَ موقف پیش کتگ کہ ترمیم ءِ شپ ءَ پارلیمنٹ آرگ بوتگ، وہدے کہ مؤخر الذکر بینچ ءَ اختلافی بیانات ءِ سرا بحث برجاہ انت۔ گھوٹکی ءِ تحصیل میرپور خاص ماتھیلو ءِ احوالکار طفیل رند تیرگواری ءَ بیران بوتگ۔ پولیس ءِ ردا طفیل رند چکاں اسکول ءَ برگ ءَ بوتگ، آئی ءِ سرا تیرگواری بوتگ، یک کسانیں چکے ٹپی بوتگ، آ علاج ءِ نیاما بیران بوتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ طفیل رند ءِ کوش ءِ بہتام ءَ دو ملزم دزگیر کنگ بوتگ۔ ایس ایس پی گھوٹکی ءِ گوشگ انت کہ طفیل رند ءِ کوش پلاٹ ءِ جیڑہ ءِ سرا پاد اتکگ۔ کراچی پریس کلب ءَ مفتاح اسماعیل ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ میرپور ماتھیلو ءَ صحافی ءِ کشگ افسوسناکیں، حکومت قاتل ءِ دزگیری ءَ یقینی جوڑ بکن۔ ملک ءَ مہنگائی، بے روزگاری ءُ کرپشن بدترین سطح ءِ سرا سر بوتگ، وہدے کہ حکومت ءِ گورا معیشت ءِ بہتری ءِ ہچ واضح پلان نیست۔ شکر ءِ نہاد آزمان ءَ سراں، وہدے کہ شوگر ملز مالکان ءِ اکثریت سیاست داناں، دگانی حال سک نگیگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ کشمیریانی دراہیں تحفظات دیر کنگ ءِ یقین دہانی کنائینتگ۔ اسلام آباد ءَ مزن وزیر شہباز شریف ءَ چہ آزات کشمیر ءَ مذاکراتی عمل سرجم کنوکی حکومتی کمیٹی ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ کشمیر ءِ تازہ صورتحال، مذاکراتی پیش رفت ءُ آئند حکمت عملی ءِ سرا غور کنگ بوتگ۔ سندھ حکومت ءَ 100 کلو آرت ءِ پیلک ءِ نہاد مقرر کنان ءَ گندم اجرا پالیسی سال 2025 ءُ 2026 ءِ منظوری داتگ۔ وزیر اعلیٰ سندھ ءِ زیر صدارت صوبائی کابینہ ءِ دیوان ءَ آرت ءِ نہاداں استحکام آرگ ءِ واستہ 1.265 ملین ٹن گندم دیم دئیگ ءِ فیصلہ کتگ۔ کابینہ ءَ 100 سیر گونی آرت 9500 کلدار ءِ نہاد مقرر کنگ ءِ منظوری داتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیاما برجاہیں اقتصادی جائزہ مذاکرات مروچی آسر بنت، 1 ڈالر ارب ءِ قسط ءِ اجرا دئیگ ءِ درگت ءَ فیصلہ ءِ گمان۔ I am F ءِ وفد بنجاہی ءُ صوبائی ادارہاں گوں شور ءُ صلاح سرجم کتگ، چوشکہ مروچی وزارت ہزانگ ءِ ٹیم ءَ گوں مفاہمتی یادداشت ءِ مسودہ گڈی شکل دئیگ بیت۔ موسمیاتی بدلی ءِ اثرات ءِ سبب ءَ کراچی ءِ درجہ حرارت نمایاں کمی گندگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءِ کم ءَ چہ کم درجہ حرارت گوستگیں روچ ءِ مقابلہ ءَ 3 ڈگری سینٹی گریڈ ءَ کپتگ۔ چوشکہ کم ءَ چہ کم درجہ حرارت 23 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءِ موسم مروچی صاف بوگ ءِ گمان، چوشکہ شپ ءِ وہد ءَ درجہ حرارت کمی بیت کنت۔ پنجگور ءِ دمگ بالگتر ءَ ایف سی چوکی ءِ سرا ارش ءِ نیام ءَ سے اہلکار شہید ءُ سے ناشرکار جنگ بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا ارش ءَ چار اہلکار ٹپی، وہدے کہ یک ناشرکارے ٹپی ءِ حالت ءَ دزگیر کنگ بوتگ۔ اسلام آباد، پاکستان ریلوے ءَ گوستگیں 3 سال ءِ نیام ءَ پیش آؤکیں ویل ءَ انسانی غلطی ءُ تکنیکی خرابیانی نشاندہی بیت۔ دستاویزات ءِ ردا 1 جولائی 2021 ءَ چہ 30 جون 2024 ءَ تک مجموعی وڑ ءَ 113 ویل پیش اتکگ، ایشانی تہا 36 انسانی غلطی، وہدے کہ 77 بار ٹیکنیکل فالٹس وجہ بیتگ۔ کوئٹہ تراک ءَ میتانی کہول ءِ مردماں زر گرگ ءِ معاملہ ءِ سرا اسپتال انتظامیہ ءَ وضاحت دیما اتکگ۔ ایدھی کاراں ہم وتی موقف داتگ۔ ایم ایس سول کوئٹہ ڈاکٹر عبدالہادی کاکڑ ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ تراک ءَ بیران بوتگیں مردمانی کہول شکایت کتگ کہ آہانی کہول ءَ چہ زر گرگ بوتگ۔ کیچ ءِ تحصیل تمپ ءَ کالج ءِ نودربر گوستگیں بازیں روچاں زہرشانی کنگ ءَ انت ءُ کلاسانی بائیکاٹ انت۔ زہرشانی کنوکاں روانکے کشتگ ءُ لیویز تھانہ ءِ دیما نندانک جتگ۔ زہرشانی کنوکاں نودربراں گوشتگ کہ ڈگری کالج تمپ تعلیمی زوال ءِ نیمگ ءَ برگ بوگ ءَ انت۔ پاکستان ءَ ریکوڈک منصوبہ ءِ واستہ شش بین الاقوامی مالیاتی ادارہاں چہ 3.5 ارب ڈالر ءِ معاہدہ کتگ۔ فائنانسنگ آؤکیں 45 ءَ چہ 90 روچ ءَ بندات بیت۔ وام ءِ واپسی 12 سال ءَ بیت، وہدے کہ 4 ءَ چہ 5 سال ءِ گریس پیریڈ دئیگ بیت۔ شرح سود سنگل ڈیجٹ ءَ طے بوتگ۔ منصوبہ ءَ چہ پاکستان ءَ 53 ارب ڈالر آمد متوقع انت۔ آئی ءَ چہ بلوچستان ءِ واستہ 26 ارب ڈالر ءِ حصہ ہوار۔ جیکب آباد ءَ تھانہ مولا داد ءِ دمگ نواز ءُ جہانگیر ءَ مبینہ پولیس مقابلہ بوتگ۔ پولیس ءِ ردا مقابلہ ءِ نیام ءَ ملزم ٹپی ئیں حالت ءَ دزگیر کنگ بوتگ۔ ملزم ءَ چہ سلاہ ہم برآمد بوتگ۔ ٹپی ئیں ملزم ءِ پجار ساجد بلوچ ءِ نام ءَ چہ بوتگ۔ آزاد جموں کشمیر ءَ 8 اکتوبر 2005 ءِ تباہ کن زلزلہ ءَ مروچی 20 سال سرجم بوتگ۔ دو دہائی ءِ گوزگ ءَ ابید تعمیراتی معیار، شہری منصوبہ بندی ءُ بنیادی آسراتی فراہمی ءِ نیام ءَ گہتری نیاتکگ۔ اے زمین چنڈ پاکستان ءِ تاریخ ءِ یک دردناک باب انت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ 8 اکتوبر 2005 ءِ تباہ کن زلزلہ ءِ 20می برسی ءِ سرا بیران بوتگیں مردماں خراج عقیدت ءُ متاثرین ءَ چہ یکجہتی ءِ اظہار کتگ۔ آئی ءَ روکیں سال مونسون سیلاب ءِ ذکر کنان ءَ گوشتگ کہ اے مزنیں پیمانہ ءِ سرا جانی ءُ مالی نقصان بوتگ، تاہم پاکستان ءِ ڈیزاسٹر مینجمنٹ فریم ورک نوں خطہ ءِ گہتری ماڈلز ءِ شمار بیت۔ سیکیورٹی فورسز انٹیلیجنس بیسڈ آپریشن کنان ءَ 19 بھارتی سرپرست خوارج ہلاک کتگ۔ I S P R ءِ ردا انٹیلیجنس بیسڈ آپریشن ءَ 6 ءُ 7 اکتوبر ءِ نیام ءَ شپ بھارتی پراکسی فتنۃ الخوارج ءِ بنجلانی سرا کنگ بوتگ۔ آپریشن ءِ نیام ءَ 11 بہادر ورنا ہم شہید بوتگ۔